سلامت عنا بالنافطواتنا كبراتن بيتسب تقراي برودكاست سيرفيس نعلة قدام إسراء حدار كلتشن 18 تمرت ستواردو حدشتن وانا ونزعباتات حيزنا لكم قريبنا لنا حبراوت أنحتكم سناكخون بمعدة ناب زرزراتهم تسقاقرنا نابتا تاريخاويت كتما مبقول لسلطانة كتما أكسوم بعال تسيون حدار ويدما بتلمدو حدار تسيون بوزح ممن يوحزالهم وهابك الحوحات بسمرة زتمسكن اللو تقبار كم زفتزمة تقليتهم أبز عمتيو مرز آك كايدرمو ازي انتي تفتحم منجست فيدرال اب تقراي مرز انت دا زكايد كوينو نسوهم حزن تايهم كتقبرو كم ودب حجت متفنان كتلفت لو إنا نوزلنا نسون تزي كوينو خايتا ميكيلا حقاو سبنت ناي هوحات اي ملسن بزبل قوامن مرقز يونن تقصيلو انتايهم كتقبرو كم ودب بخالي وغن أبا مقالة فنجر استبحال نتاوق بومبا أيكون انتباهيلو لهم أبا معخانات زين أوروبا كقال حجمرة زين عاوت إيرترا الزرارة بزعبا خوينهم اتزين عاوت نيسا ياسن دليت فتح إيرتراوينن بمعرزتك مخاندما أقرامي قبرهم بخالي حبريتان تومن نايسا ياس إيرترا كنسو أين زبلو تقارو زملكت زسن بد حبريتا بسفحو كقال حجميرهم سراويت إيرترا قدم حمشت عامت لعلى حادش إحنا برس كتما أكسوم زغزفلو جنوسايدا وقبن بتواف مبراح تذكرهم دوم نايتوم قدات كيدرغا ناب أكسوم آتيو بقف عز جدر أول سعيد بوغانو لومي نتتسليم زخر يرسعي زبالو أجندا مس تقارو بمتحوار كفت أمو إلولو نزيعتم كالو تقدس زبالناي معبالتاتن كنكافلكمنا مسانات نحوم بقدامنت أبتا تاريخاويت كتمام أبتا كاب يحن قدميو زنبارو سلطانتاتن زغزالة سلطانة بزترعاء من قدين عالم زبركتت مبقول سلطانة كتماكسوم بعال زيون حدار ويدما بتلمدو حدار زيون بوزح ممن يوحزالو نايلم زبن بعال زيون حدار نمخبار كاب وطا حقرات نابرس أدبارات وقدامات أكسوم زيون بوزح ممن زوحزالو خينو ممحدار كتماكسوم وانت تانا يتختما وحس كم زقابر كقلت زنحيوم يخونن بار كاب الدسابان أباكسوم كوقعازن زحاسب سبا بستقراي نايتزتات أقام زي نحلو كم زلو جيرم وشتاوشت السبقا كالات كم زلو أرقاقيتنا لنا كابزيوم عينة تتقم كم زلو زمسلو حابريتاتات أب بعال زيون حدار طرح زيكونس أب بعال شنده جياشون أمغال كي يخدو أب بعال مسكال جياشون أب عدقراتن جمعان كي يخدو تماصالي نحاسود حابريتاتات كنت زحت انحيوم قد معامي أب بعال مسكال عقامة سراويت إيرترا ناب عدقرات برت عميرو زالان بس حليفو زبلون كالوتن بستفلالي ميداتات تنزيحو كنتبا زالان بسان منقست تقراي من لاش كساب محاب كم زوزحا أي رسعن هزون أبناء أكسوم بعال تماثل خونتات يقاتم كم زلو زرقاقات منجتات نعايون بزعواز قدايز حتتتني نايوتر توقعزيت نباري تردسها بالام زخون عينت نايزتات أقام كم زي اللي حبير لالخو اتوسانه نايب علايو إلو ملوم ميداتات تقرأي بزعواز كتسرحي قبام هزون أي رفدن سرحلو كبلو آقنزيبو ملوم كبراتن كبرانان قدم حزي أبزغربنا يحابريتا سلامنتاي حدار زيون زي تبلو زبل ريتو بمهابكم نمسكن بزخالنا يمتن معريس واسوق وانقوا تقرين كنتقام سلان دالي مخان نادما كنقلت نفاتهم كمتي بمعرس واسو قانقا تقرينية تماثل تبعالات أستوريو طري مكايل حدار تبعيلو مزوع مارهم تيون حدار مبال لكع مخانو سلنا من يوم كالينا بأكسوم نتخدو جاشو كم لتاكم زي قباها قداسن طعام حبريتا كم السبب قريب لكم الله أبتيون حدار نابا أكسوم متهم كتبوت ومزلكم مسحبات تريجم قاليوم قدام أي زغومن زودون استفل عليك أرتتات زلوم كاب حدا من استسرحو حاول تتات موزيمن مقابرة نقستات قدامو مينليك نقص بازين نقص رومها هاتي كاليب نقص إثيوبيس أبا دبر ماكدا ويدما قوبو بيتي جيرجيس ركابو لعلي 3 مقابراتن كالوتن نائم نتحفاتن نقص إيزانان كالوتن تنتاوي فرس راس أبعت منقستي نقست سابا أبراها واتوحان كالوتن تنتاوي هلوون فرس راس أبعت كريستياناتن ماريام جون بيت كريستيان زفرس 10 بيت مقدس زنورو بأبراها واتوحان نقستات على مستسرحة بيت كريستيان زفرس نايرباتو انسات بيت كريستيان فراس قدوس جيورجيس بيت كريستيان نمجمرا جيزي كابكو حتى فالفيلو زتعاصو بيت كريستيان أبا ليبانوسن كالوتن أبا قصري حاولت زركبت انتاوي قريتات زحاز موزيم أبا قصر صيون زركبت انتاوي بحلاون هيمانتون حدقتات زحاز موزيم أب أكسوماويت هيرتيج فاونديشن زركب بحل أكسوم زر موزيم أبناء والكسبات زركبوا موزيمات مايكراحن مرادة قالن نقدس ياريد منفس قدس فلتت زمزقبلون زوردلون بوتام بيت قدين تسعاتو قدسان مجمريا مجم زعرفلون نوحوان زنبرلون بوتام تسابلات أبو قوديف ماريام ناب مرادة قال موت زركب تسابل مايتولت أبا ليبانوس أبنا بإنتيليون
ማይሩባ አባ ሊቃኖስ ማይ ኩሖ ዝርከብ ማይ ጸሎት ኪዳነ ምህረት ኣብ ቀጥር እንዳጽዮን ዝርከብ መንፈስ ቅዱስ ምስ ቅዱስ ያሬድ ዝባርኾ ዝተባሃለ ሕቆነት ተደረዝካ ዝፍውስን ካልኦትን መኸደ እግዚ ናይ ጎይታ መድኃኒት ኢየሱስ ክርስቶስ ንኣክሱም ሓመድ ንምልስናስ እንትመጽእ ዝተረፈ ቅርጺ ርጋጽ እግሪ ዘሎ ዝበሃል ቦታ ሱሑ ወርቂ ኣብ ማይ ኩሖ ቤተ ዮሐንስ ዝርከብ ካብ ሰማይን ኣብርሃዋ ጽባህ ነገስታት ዓለም ቤተ ክርስቲያን ክሰርሑ 7 መዓልትን 7 ለይትን ወርቅን ዕንቁን ካብ ሰማይ ዝዘነበሉ ቅዱስ ቦታ ኣብ መጽናዕቲ ዝርከቡ ታሪኻዊ ቦታታት እንዳ ሚካኤል ተኸአ ማርያም እንዳ ስምዖንን ካልኦትን መስቀል አቡነ ሰላማ ምስጣሕ ወርቂ ዛግዶር ማለት እውን ጽዑቕ ዶር ጽላተ ሙሴ መጽያ መጀመርያ ዝዓረፈትሉ ቦታ ዝበሃል ወዘተ እዚኦምን ካልኦት ዘይተጠቀሱ ታሪኻትን ሓዊፋ ትርከብ ጥንታዊትን ታሪኻዊትን መሰረት ሃይማኖትን ጥበብን ዝኾነት ከተማያ ከተማ ኣክሱም ነዚ ሓበሬታ ናብ ኣክሱም ንዝገሹ ኩሎም ብሕጹር ዝበለ መልክዑ ክቐርብ ንዝገበረ ክብሮም ይትባረክ بلبنا مسكن كم زيوم عينات تاريخ منتنا كبرتاتنا مفلات زحجزو تقمتي حبريتاتات نزحفو قدسات تقارو أبتكالنا بمغرب نتبابع مخاناون كنقلت اندالي سنايك اني اتبع لزيون ماريام أكسوم كلتشون عسرت شمونتنام تمرت ما نمنام بخل حبريتا سراويت إيرتران قرم 5 ዓመት ልዕሊ 1,000 ነበርቲ ከተማ ኣክሱም ዝቀዘፈሉ ጆኖሳይዳዊ ገበን ብጥዋፍ ምብራህ ተዘኪሮም ደም ናይቶም ግዳያት ከደረቀን ናብ ኣክሱም ኣትዩ ብግፍ ዝጨደረ ኣወል ሰዒድ ቦገኑ ሎሚ ነቲ ጸሊም ዝኽሪ የህስስ ዝበለ ኣጀንዳ ምስ ተጋሩ ብምትሕባር ክፈጽሙ ኢሎም ሕዳር 19 2013 ዓ.ም በዓል ሕዳር ጽዮን ንምኽባር ኣብ ምሽብሻብ ዝነበሩ ነበርቲ ከተማ ኣክሱም ብሰራዊት ኤርትራ ግፍዓዊ ጨፍጫፍ ዝተፈጸመላለት እያ ኣብቲ ዝኽሪ ዋና ጸሓፊ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ብፁዕ አቡነ ጋዊ ዝኽሪ ሰማዕታት ኣብ ዝጥራሕ ዘይኮነስ ኣብ መላ ትግራይ ንዝተሰውኡ ሰማዕታት ንዝክረሉ ኢሎም ኣክሱም ኣብ ተዓለትያ ማለት እውን 19 ሕዳር 2013 ዓ.ም ኣብ ከተማ ሰላም ኣብ ከተማ ጽላትን ጸሎትን ኣብ ታሰረት ሓድነትን ኣካቢት ሰባን ዝኾነት ከተማ ኣክሱም ከም ኩሉ ቀንያት ሕዳር ጽዮን ከም ሕልበቱ ብጻዕዳ ዝጋየጽ ላዕለት ይነበረትን የግዳስ ኣድዳማዓትን ሞትን ወሪዱላ ጸላም ዘዋዓለት ዕለት ያ ዝነበረት ቅድሚ 5 ዓመት ልክዕ ከም ዝዋን ጎድናታት ኣክሱም ብደም ንጹሓት ጨቂዮም እቶም ጨፍጨፍቲ ትግርኛና ተዛረቡ በትግርኛ ለሚንካዮም ይሰምዑን ያክል ወይ ድማ ንምንታይ ዝብል መርሕ የብሎምን ምስ ሰብ ተሓዊሶም ዝፈልጡን ኣይመስሉን ደብርን መሳጊድን እንታይ ምዃኖም ይፈልጡን ወይ ድማ ኣይግደሹን ሽንፈት ኣርጸዊኻን ተለሚንካዮም ጭካኖም ይገድል ዝብል ኣብ መጽሓፍ ኣክሱም ነቢያም ሰፊሩሎም ጋዜጠኛ ነጋ ዘርኡ ዝሰነዶ መጽሓፍ እዮም እወ ታሪኻዊት ከተማ ኣክሱም ኣብ ድሮ ዓመታዊ በዓል ማርያም ጽዮን ብሬሳታት ደቃ ተመሊኣም ደሞም እውን ከም ውሕጅ ፈሲሶም መንእሰይ ሽማግለ ቆልዓ ኣዶ ቆልዓ ሰብኣይ ሰበይቲ ጋሻዶ ወዲ ዓድን ተይፈለ በኣልማማ ክዝሕዝሖ ዘርፈደላ ዝወዓለላን ብጽባሒት እውን ብረት ሰብ እናቐዘፈ ግፍዕን ጥፋትን እንተይዕረፈ ዝቐጸለሉ ዕለት እዮም ኣክሱም ብፍሳስ ደም ደቃ መሬታ ዝቐይሐሉን ጎደናታታ ኣብ ዘይጥፋቶም ብሃይንታ ሬሳታት ደቃ ዝተነስነሰሉን ዕለትን ቅንያትን ኣስታት ዝሓደሽሕ ንጹሃን ሰባት ዝተወዱላ ህይወትን ሓሰቡ ህይወቶም ብግፍዕ ዝሳኑላ ኣክሱም መሬት ጽድቅን ምህለላን ክነሳ መሬት ቃንዛን ኣውያትን ኮይና ደም ዝነብዐትሎም ባሩድ ጥፋት ዕጉግ ዝበለላ ኮይና ኣሕሊፋቱ ኣክሱም እቲ ኩሉ ልቂት ምስተፈጸመውን ሰራዊት ትግደፍ ሬሳታትኩም ከይተልዑሉ ከልኪሎም ትርጉም ምጥፋእ ዘርኢ ወይ ድማ ጆኖሳይድ ዝበሃል ኣብ ልዕሊ ሓደ ወገን ዝግበር ጅምላዊ ቅትለት ወይ ድማ ህልቂት እዮም ብመሰረት እዚ ሓሳብ ድማ ኣብ ኣክሱም ምጥፋእ ዘርኢ ወይ ድማ ጆኖሳይድ ተፈጺሞም ከምዚ ዓይነት ህልቂት ኣብታ ታሪኻዊት ከተማ ኣክሱም ኣብ 2013 ዓ.ም ጥራሕ ኣይኮነን ተፈጺሞም ቅድሚ 9 ዓመታት እውን ተፈጺሞም ብዛዕባ እዚ ኣመልኪቱ ተማራማሪ ታሪኽ ሳሙኤል ክዳነ ኣቱም ሰብ ጽምዶ ኣሓትና እዚ ታሪኽ ትፈልጥዎ ዶ ትኾኑ ክብል ኣብ ዘቕረቦ ጽሑፍ ክልተ ጨፍጫፋት ኣክሱም 1928 ዓመተ ምህረትን 2013 ዓመተ ምህረትን ብምንጽጻር ዝገልጾም ዶክተር ሳሙኤል ከም ዝብሎ ጨፍጫፍ ኣክሱም ኣብ ዘበነ ጣልያንን ወራር ሻዕብያን ብታሪኽ ኣዝዩ ተመሳሳሊ ፍጻመ ጥራሕ ዘይኮነስ መበገሲኡን መወዳእታን ዕላማታት ጨፍጫፍ ብመሰረቱ ሓደ ዓይነት ነይሩ ነዚ ድማ ሻዕብያ መንፈሳዊ ውላድ ፋሽስታዊ መንግስቲ ጣልያን ጥራሕ ዘይኮነስ ፋሽስታዊ ንብሎም ኣብ ትግራይ ፈለማ በወራር ሰራዊት ጣልያን ድሕሩ ድማ ባራዊት ሰራዊት ኤርትራ ዘይተነገረ እምበር ዘይተገበረ ግፍዕ ዳርጋ የለን ንሎሚ ክልቲኦም ጸላትና ካብ ዘመሳሰሎም ኣብታ ሕምብርቲ መንፈሳዊት ከተማ ኣክሱም ጣልያን ዝፈጸምዎ ግፍዒ ከካፍለኩም
ኣብ 1928 ዓም ተመረጥ ጣልያን ተመሊሱ ዓድና ወሪሩ ምስ ሓዛም ኣብ ልዕሊ ልሂቅ ትግራይ በኣልማሚት ብምውፋር ዝነቕሐን ብሄራዊ ስምዒቱን ዝለዓለን ከምኡ ድማ ሓያል ስምዒት ሓርበኛነት ዝነበሮ ሰብና ብጭካነዩ ብማሕነቕቲ ወዲእዎም ብፍላይ ድማ ኣብ ኣክሱም ኣብ እግርታ ሃይማኖታውን ማሕበራውን በዓላታ ዘኽብረላ ሓወልቲ ክብርታት ህዝቢ ትግራይን ክጠፉ ምእንቲ ኮነ ኢሉ ህዝቢ ባስገዳድ ንኣከበም ጀጋኑ ብማሕነቕቲ ይቐትሎም ነይሮም እዚ ድማ ኮነ ኢሉ ህዝቢ ምስ ክብርታት እቲ ሓወልቲ ዝነበሮ ታሪኽ ንክብተኸን ዘላለም ኣብ ባርነት ንኽነበር ካብ ዝነበሮ ድሌት ዝነቐለ ነይሮም ሻዕብያውን ኣብ ድሮ ክቡር በዓል ጽዮን 2013 ዓም ተመረጥ ተማሳሊ ፋሽታዊ ግፍዒ ፈጺሞም ዝርዝር ግፍዕታቱ ኣብ መጽሓፍ ኣክሱም ነቢዓ ብሓውና ነጋ ዘርኡ ተዘርዚሩ ኣሎ ተወከስዎ ኢሉሎም ህዝቢ ትግራይ እዚ ተደጋጋሚ ህልቂት እናተፈጸሙ ልሂቃኑ ብስቕታም መራሕቱ ድማ ስቓይን ሞትን ህዝቦም ንመዋገይ ስልጣን ዘውዕልሉ መንገዲ ግን ኣዝዩ ዘሰንብድ እዮም እቲ ናይ ዘመነ ጣልያን ተረሲዑ ናይ ዘመነ ብልጽግናን ህግደፍን ክርስሳዕ ዝኸድዎ ዘሎ ዘሰንብድ ርሕቐት ልብ ዝሰብር እዮም ቅድሚ መዓልትታት ኣይተ ጌታቸው ረዳ ጆኖሳይድ ዝፈጸመ ኣብይ ክብል ድፍረት ይረኸበን ሕዚ ድማ ኣብ ኣክሱም ዝተፈጸመ ጨፍጫፍ ፈጻሚው ሻዕብያ ንምባል ብፍላይ ኣብ ከም ድምፂ ወያነ ትግራይ ዝኣመሰሉ ሚድያታት ድፍረት ኣይረኸቡን እዚ ተሪኦ ዝድምድሞ ነገር እንተሃለዮ ኣብ ትግራይ ንትግራይ ዝወገነ መሪሕነት የለን ዝተዓሰበ ሓይሊ ንጎይቶቱ እዩ ዝሓድር ህዝቢ ብፍላይ እቲ መንእሰይ ብስዕ ስልጣን ናብ ጊላነት ዝተቐየሩ ሓይልታት ነፃ ከውፅዎ ይትረፍ መስዋዕቲ ክኸፍል ቅንጣብውን ክጽበይ ይብሎን ንነፍሱ ሓራ ውፅዮም ንህዝቡ ሓራ ዘውፅእ ባልዑ ጥራሕ ምዃኑ እኹል ምስክር እዮም ካልእ ተዘክሮ 19 ሕዳር ኣብ መቐለ ቅድሚ 5 ዓመት 29 ሰባት ብደብዳቤ ብልጽግና ጸኒቶም እዮም ኮሎኔል ደጀነ ጸጋይ ከተማ መቐለ ዙርያ ብኸቢድ ክትድብደብ ስለ ዝኾነት ህዝብን ተኸይሉ ካብ ከተማ ክወፅእ እንተዘይኽእሉ ግን ከም ዝሃለቕ ዘመልክት መግለጺ ነፍሲ ካድሕን ተባሂሉ ዝተነገረሉ እዮም ኣጋምሸት ድማ ባጫ ተታሒዙ ተባሂሉ ህዝቢ ተሓጓሱ ዝገለጸ እንትኸውን ከባቢ 4 ሰዓት ናይ ምሸት ድማ ከተማ መቐለ ኣብ ትሕቲ ጸላይ ዝወደቐትሉ ዕለት እዩ ነይሮም ጥለው ምዕራፍ ወሳኝ ምዕራፍ የሚባለው መቀሌን በታንክ ዙሪያዋን በታንክ ለመክበብ በሚያመች መልኩ የተራራ ውጊያዎችን ጨርሰን ቁልቁል የምንወርድበት የውጊያ ምዕራፍ ላይ እንገኛለን ከእንግዲህ በኋላ ያለው ውጊያ የታንክ ነው ከእንግዲህ በኋላ ያለው ውጊያ ህዝባችን መቀሌ ያለው ህዝባችን ከወገን ከባድ መሳሪያ ጥቃት ራሱን እንዲታደግ ጥሪ የሚተላለፍበት ጊዜ ነው ራስን አውጣ ከነዚህ ጁንታዎች ተላቀቅ ተብሎ መመሪያ የሚተላለፍበት ሰዓት ደርሷል ከዛ በኋላ ምህረት የለም እቲ ዓለትያ እቲ ብሄርተኛ ትግራዋይ ርእሱ ዘድነን ላዕለትያ ነቲ ዝፍጸም ዝነበረ ግፍዕታት እናራኹ ኮፈ ይብለን ኢሉ ንበረኻ ወፂውን መስዋዕቱ ከፊሉ ጎይታ ነብሱ ክኸውን ውፃእ መዓት ዝኾነ ህዝቢ ትግራይ ሃገር ክውንን ንጸላእቱ ብዘገርን መንገዲ ደምሲሱ ካብ ዝበዝሕ ከባቢታት ትግራይ ኣባሪሩ 21 ሰነ 2013 ዓም ተምረስ ዓወት ተጎናጺፉ ናብ መቐለ ክምለስ ዝገበረት ነጥበ መቐይሩ ዕለትያ 19 ሕዳር 2013 ዓም ተምረት ወንበር ወይ ሞት ዝብሉ ፖለቲከኛታት ግን ዓወት ናይቲ ደድሕር ሲዒቡ ሃገር ክኸውን ዝህንጦ ዝነበረ ንኡስ ወለዶ ኣስኪርዎም ወንበር 4 ኪሎ ብርሑቁ ቀሪቡ ተራእይዎም ካብ ንምዕራብ ትግራይ ናብ ኣዲስ ኣበባ ካብ ንኹሉ ተዋሳኢ ተቓልሲ ዝሓቆፈ መሪሕነት ምምስራት ንበይንና ኢሎም ነቲ ድሙቕ ብርሃን ዓወት 21 ሰነ 2013 ዓም ተምረት ዘጸልምት መንገዲ መሪጾም ኣብ መንገዲ ኣዲስ ኣበባ ዘይግባእ መስዋዕቲ ተኸፊሉ ብሃገርነት ተመሊሱ ድጉል ሓዊ ኮይኑ ክተርፍ ገይሮም እዮም زيغانيهم زوجي أنا أبلع عوداتهم لا تقرأي مع عرقوا إيه تقرأي بروك تكوني دي بلاد تقرأي دو على إمدرا بخالي حبريتا دم قدات جونوسايد أكسوم كيدرا ناب أكسوم آتي بقف عز جردر أول سعيد بوغانو لومي نتسليم زخري يرس عز بالأجندا مستقارو بمتحبار كفتس معيلون أول سعيد أب حاولت أكسوم زخر سماتات إرترا يقبر اللخيلو كفكر كمسترعي أي رسعن لوم دما زخر تقفعي أبزقبر اللوزولو جيزي نتزخر زهسو سيز بالأجندا مزيزو أب دادابيت ميديان هاي لدادابيتن أبي سبر زينا ألن نابيلو سراويت إرترا زفتس أمو قفعي كي زكار زكالو خلو كيقبر ترايلو
لهم أول سعيد نعلام أزجور من قصاص تتنعن بوديتات تعجبا مخانة فلتهم كم بعل هاي لدبيت زبالو أب زي داسوم زسعسعو لنجارات كي جنازبو نبتو ديت أول زاتو دما كم مسارحتاتو زد كمل لهم يوم هاي لمس أول سعيد كراخون كله زر إيس حاقن في الشغطان أبعد ملك عون زرعي وكساب زي مسل كوينهم نتابعكم استفدت أمهلك إتنمساس مسارح قدف كوينو أول سعيد حدا بيت أمنة نهان نتسألنا مسبلو أبتني حزن علت أبتني يقف عن أكسم زخري سبر زينة بيت أمنتهن نتسألو له زغرب اللي قدي نايتعنا ريزب الحتو زلع الكوين اللهم هقدف لما راح تايمانت كريستنا نسلمنا نزغتل زاسر زسور سرعات مخانو بدرجة عالم زفلت كوينهم نزوم هايمانوتات جن نبوليتيكاوي عالم بومعال زفلتهم أبتني يكسم جبن جونوسايدون سراويت إرترا مسبت حاويسهم زفلتون هاي مسلون دبر المساجدن تاي مخانو ما يفلتون ويدما أي قدشون شنفت أرز أوي خان تلمين كايوم كانوا ميجدد زبل أم مصحف أكسم نبيعة سفيرو علوم كم جازديا نجازرو زسندهم بشم هايمانوت شقت هقدف جن نتابع أكسم استفدت من قفعتات نمساس قبل نفلم أوان سبر زينا مسجدنا نتسألنا قبليو نهزب كدنا جر بدرويش ميديا كقال حقيلو زلهم هزبتات تكراين إيرتران مساجدن بتكريستيانن بالفنت نهانتهم نقدت نايت سعب هايمانوت بتخالي النادم أزمة وخلتهم هزبتات أبا أفريقيا نهايمانوتات إسلامنا بزمنه نقسنة أكسم بسلام تقبلهم زقايشون دحار أمنتهم غيرهم زغط على مخانم تاريخ زفلت حقيهم حزي أبا 19 حدار أبز خرج أفجاف أكسم دا أول سعيد من تاي سبر زينا بلزبل نسو زفلت خينهم تشكمتن أي زي بوليتيكا أجندا زخون تجارجن تجوارهم زحفريهم بسرات عبي بسرات حيزنا قريبنا زلنا قدم لنا فيسبوك بيجنا ون فالتنا خمس نورنا قدتا نافتو بسرات عم مسمر ونسب سلازلوني قاشا لنينا وقاشا يكوسدكم دحريو حبيرنا خنصن حلينا قاشا ينقعد حمصها مرحبا ايلن قعد عندنا كرم كورانن سلام كورانن اول سعيدي مسمر ني انت ايو حدش نجر زيچننا زلو كامرب كبابي لما انتي تفطره والله ما عندي عبي مدبي نيرو እዚ ከም ዘለዎ ኮይኑ ትዝሐጉስ ምዕባለ ግን ዋላኳ በዓል ኣውል ስዒድ ጽምዶን ፖለቲካዊ ውዲት ክትቀምሉ ተጀመሩ ከም በዓል ብርጌድ ንሓመዱን ውድብ ወለዶ ትግራይን ነቲ ጽምዶ ብሓቀኛ መንገዲ ክቃነ ምጅማሮም ግን ካብ መርገም ዝተረኸበ በረኸት ተገይሩ ዝውሰድ እዩ ቃልሲ ኩንቲ ዝታት ካብ ክልል ቅርሕንቲ ነውሲና ሕሉፍ ዝሕተቱ ሓቲትና ጠንካራ ናይ ራዋን ሰላምን ቀጠናዊ ምትእስሳር ክንፈጥን ከም ውድብ ወለዶ ትግራይ نسعتهم كي ترى أقول برجع محمد أبو مخان ناكلتي أحزاب الكب زيارة نتخلع في نبر كأسنا في العيد جزء تقرأي جزء ترى نذي ترديو أقول لنا خسر الدماء أوعي تيجان بخال حبرتا أب مقالة فنجر استوعى نتاج بومبا يكون انتباهيلهم بوليس كتمام مقالة بزعوات نتاج عمل كي تزهوا مدمدم تحت تعطل اليوم 4 ور حملو كاب مأخل كتما كاب السرح اللبوت تصويره كسب حزي حنت حبرتا ذهب بوليس 15 من تحدار كل 10 من تنام تمرت مشت كباب ساعة 4 إسران 5 زفنجر فنجي أب ساعات أتصاري ليت ساعة 6 خبابي نيفي مالها أبزهوا ملاش صلاة حزب كرعدو زفنجر ويكبل يدمدمهم كم زعينة مدمدم تذهب بوليس كنت عينت بوليس مرمرة تطعيمو يون زبل حتو زلعل خوينو كم زعينة مدمدمتا كم تنايسن 16 كلتاشن 10 ناي مسكال الدباباي أديس أبابا أبي أحمد زقاور رأي مثلا زبل كالي حتو خلعلونا قديدهم نفيليمون زبل عزب زيت نقرنا قدان زبلو حتتي اتنتاقو بومبا اين زبل جن بومبا كم زيكونا قليز أمالهم اتستفنجر لساعات بوتان باتي بيت صحفة سلامت اتان كتمام غالي زهابن حبريتا نسودو زبلو زموغانات اتستسمع كبيد دمت مفنجار بفلاي عبطغات خباب النبر بتعما دنجيتنا يوم مخنياتو قبيد دمت سلازنا ورا بمال بدمتو كاب بومبا زفل منبارو قليز أمالهم وكيل تكبه إثيوبيا أبا مغالا غازتين تسقاي حدش بفلاي بزكاف الحبريتا أنجيهن ابتستفنجر اللبوتا خيرا نيرام بنصور تستفنجر اللبوتاون بسالي أعميت لكم اللخو سميا أبا قطالي أزار مزهبو حبريتان مرداتان أبوتو خوينو بناتي أكلاو تعزبتن رديتن زلاتن نشيو تدراو فلتاتن اتستسمع دمتن هاي بومبا زيكونس ناي فنجيوم فنج دما يغبرن بر أي دربين قريبا كم استعذبكو تفنج
فنجين نوح عمتات تغبير تنحي زبل جزائي رديت أحدير اللخو من البات أبتجيزي كوينات استغبرون كخوني قليو إيلولام بموضع الدمات استفنجر فنجي إجلن متقع إجليت نمقطع البازبل نعايز من يكونن أبت فنجي استفنجر كبابين أو كم زعينة جمتن ترد أرنز وسد من معينة استفلينا قاريلان اتفنجي أبزوري حد أور بيزنس كله يستغبير تنحو انتس برسني انتس جيزي بتحو استفنجر أمبر نجلو تدرام رح بوليتكاو شمنيا زنت أصار كم زي خانة مخانية أنا زعمن اتبوتا عرز فلطب بمعلتو زمل على سلون زوعلالوني يوم كابت فنجي استفنجر اللبوتا ندحريت نقدميت نيمانة أقام نجلن إجليت كم زخ جورو كم زباد زول تبوت الطرطارة ويون قمت يبلين كبل أجنزي بلام عسيبو دما ناتي زحشة قمتن تعزبتن كنقرأكم بمال ندما وكوينات تقرأ سعيو بزحات استغبرو زي ما خانونة تاقويتات علويا أما غلا دحري بلانيت هوتيل كاب نفاريت تدربيو أمريت ست مسترفة مدمام بخيلاتات مهندسنا عامي خلتشن 16 عام تمرت كما كان استقبرا أبستفلالي كوابتات تقرأي بفلاي أبي جلا تغبيرهم كيما خانو تسنحو انت فنجارو هيوت نوتسهان يغنطلم هلاومون بناي ميديات زوزاباتنا نقرناكم منا بمال هلكي تزاقات ملو حدقا فنجي أبلع المكيناون بعينو نايزر أيوم حاملة خلتشن 13 عام تمرت زاقاتما بابنت بمقراب عطنكولام ساقي حدش كم زبلام سراوي تقرأي مغالة حويسون تقرأي حرام سوطا سدراكن حتت كام مغالة بوغرو أبرها وأصبها حوزينا بيلنا نقوحقو تسحيتانا مرح نعد بسلام بزحنا بزمت أنا اللو أماسينا نتملسقن على عداقا حوزينا نروعون كرمت النبرمم دحر قطري حيال زناو كوينون بزحزن ملكعو اتغد مغطري باعيسوزي انتن حلفو من مزيبة لنا ترقا اما سيو ابعداق حوزين تاطاعتو موغاقينوم نابا ابرها واتصبها وغرو بقطقات ايسوزي ابتوبس زملس وغانات ابزرقا تغبيرو بستفنجرة فنجي هالي قمتاني حمنا اتازرقز اتغدقد اوتوبس وانت بساسعام ازيو زحزن اقات امني ركبل بزعباتي زسكحك حدقا ازخاخيرو لام اب موداتا اب جيزي دماوكينات تقرأي استغبرون تاقويتات بوزحاتن لمون مليوم زي مخانون نهزبنا زغنطلو زلون مخانم بمكنزاب ناتي تعزبتن رديتن نوح جزيات تقابيرو تاني استفنجرة فنجنبر رعدن مفتارن نغنطلان زي مخان تردينا ابرحو زلنا حاتن حواتن الرقاقع كبل حزون زل حدقا عملكيتو لام بخلي وجن أبو معخنات زين أوروبا قلح جمر زين عوت إيرترا زرارب زعب خوينهم تزين عوت نيسياسن دليت فتح إيرتراوينن بمعرز دقم خندما أجرامي كبرام هجر نرويز أرى دليت فتح إيرتراوينن زنبرو 235 سبات نيسياس وتدرات كون وكم تفانوم أفليت علام كابزيوم ودتابا حد مخاني قلت علام 235 إيرتراوين نبرتي نروي أو هجرنا عمات سرعات قالوا لهم منبرت وهيبوهم كبقى قالوا عاطفهم نتعمات سرعات كدقفو ترعيهم سلازي منقستنا روي منبري أمنتيلو نابتي زفكر وسرعة كمال سموسينو لهم زينتهم ترى دليت فتح زنبرو هقدف وهن قطعات كخون كله نهقدفن دليت فتح إيرتراوينن عاوت يوم مقنياتو إسياس كاب إثيوبيا بتماثل منقدي زتباررو زيقاتاتو ناب وتدروي أقلقلتات بمتاو هاب تقمي بمعال زتعوت لهم كوينهم دليت فتح إيرتراوين دما هاب دقفت شعبية أبنى رويس توسد سقومتي رفتا زهابهم يوم إنه دما 235 قدام كتزارع إسران أي حاجة كدان قريفهم مسنا إيرترا خونتات أير اسمع مع كدان أدعليهم نفاريت كسك ألوم ثالث دما نتماثل وسنة أباف دق خوينهم قدام كتبايو تغيرو لهم أبزا ملكيتو رئيسو زهابة يوسف قوريهوت اتمنسي بتشقونا كم زدامي خلبي كساركا أغنينكا كبدت عدا ولعها عقوبة مسرحوكا مس طنقي ጭቆና ይዝበልካ ስርዓት ርሕቀትካ ሓሉ ተባሂልካ ከዳ ተደሚርና ኢና ሕዚ ድማ ተጸሚድና ኢና መባል ፍቆዶ ዳስን ዳንኪራን ህፃውንቲ ኣኸቲልካ ምዕንዳር ሳዕቤኑ እዚኦም ኣብን ኣረጋዊ በዓል ዳሞ ገይርዎ ኣብዚ ሊስታ ዘየለኻ ኣሽከር ሻዕብያ ብስናዕ ፌስቡክ ገይረ ክጻረፍ ክኸርም የትብል እንተለኻውን አይፒ ኣድሬስ ከመይ ከም ዝሰርሕ እንዶ ስለዘይብልካ ሕዚ እውን ተጠንቀቕ ክብል ኣጠንቂዖሎም ብተወሳኺ ኣብ ኖርዌይ ኮንካ ዩቲዩብ ከፊትካ ንሻዕብያ ብምድጋፍ ሃለውሎ ትብል ዘለኻ ጉዳይካ ኣብ መስርሕ ከም ዘሎ ብምሕባር ተስፋ ይገብር ደብዳቤ ዝወርሒ ክበጽሐካ ኣብ ቲክቶክ ዘለኸ ዕልልቱን ተማሳሊ ደብዳቤ ኣይቀርን በማል ንዝቀረና ጥዕና ይሃበና ኢሉሎም እዚ ንደገፍቲ ግደፍ ዘጋጠም ሓደጋ ኢሳያስ ከም ውቅዒት ዝገልጽዎ ኳንታሎ ብሓቂ ግን ኢሳያስ ዓሊሙ ዘምለጦ ወታደርዩ መሊሱ ዝረክብ ዘሎ እናተባሃለ እዩ ክፍሊ ኢሚግሬሽን ኖርዌይ መንበር ፈቃድ ደገፍቲ ህግደፍ ክስርዝ ጀሚሮም كفل إميغريشن نروي UDI بولك أملكاو محدرا قجله هقدف كم استسدو قال هبهم منبر فقادم عبل ألي زرخو بدقف تملكي نوح وانز وسده ناي مصراي مسرح ككاية دحر مصنح نعسرا خبقاتهم ملؤ بملؤ منبر فقادم كم استحادقه نورشك تيفي زتسمي مع كان زيناتها قرقليسهم
بخل حبريتا نتومنا يننا إسياس إيرترا كنسواينا زبلو تقارو زملكات زسن بد حبريتا بسفحوك قالح جميرو لهم إسياس ناتسنات إيرترا حزون كم زيدالي بسن كدفيت حوحات ناتسنات إيرترا كم استقبل استفلالي من جتات كقلت وزن حوينام ناينو حمتات محزا أبي أحمد زنبرن دايركتر إيسات زخونن أببا قلاون أبي أحمد حشوخ كم زبلاني مس إسياس عفوركي إيرترا نابي تيبيا كم تحوس مام إسياس بريزيدنت تيبيا أنا دما قداي مستر كويننا كم النقلقل تسمع مينا نيرناك ولا الرقاقيت علام إسياس إيرترا بإثيوبيا حوزا مس أبي تسمعوا كم زنبر ما إذا مش تردما بعلو أبي كم زنقرو إزارب أبو قلاب وسخو إسياس نا إثيوبيا بريزيدنت كون مس أبي تسمعوا كم زنبرو يرقاقز عندنا كاو إسياس مفنج الإيرترا كبإثيوبيا كفلما جيجا منبارو نجرو إذا بقولتف كبكع كم زلون نا أبي تمحسينه أيو دومني حسابي ألو تقلا مسترو تقلا الله يا أفريقيا عندنا أستساسري قدامي منستر أبي كان السعودي لوني تقلال لك أرنا أفريقيا واحدة أبي ناي قطبان بوليتيكال محبرسب كفتري بزحات مرحتها قرات دماء بزي حقوسات يوم مس بريزيدنت إسياس أفوركي تسمعنا ودينا إنا إما يتأمن إثيوبيان إيرتران أبحث إرجزاء كواهدائين إثيوبيان إيرتران كنواهدن مس إسياس تسمعنا إنا كمان بريزيدنت إسياس بريزيدنت كوني ليو حقوس كوينو تقبل وإي إسياس إثيوبيان إيرتران زتفلالي المجدي جيجا خمس نبرة يأمني إثيوبيان إيرتران زواهدا اللوجزة رحوق أيكونن إلو قدامي مستر أبي نجيرنيو روك أيدلم يالوبت الوقت أمين نبرن بوزحات إيرتراوያን ኢሳያስ አፈወርቂ بخبيد مسوات زمፃና ያላላዊት ሃገር ከም ገጸ በረከት ንኢትዮጵያ ረኪባ መራሕቲ ኢትዮጵያ ክትከውን ዝኸደቶ ጉዕዞ ኣብቅዕዮም አንድነታዊት ኢሳያስ አፈወርቂ ንነብስ ሄር መለስ ዜናውን ንዶክተር አብይ አሕመድን ስለምንታያ ከም ቀንዲ ጸላይ ተቐሚጣ ጎስጉሳትሎምን ትጉስጉስን ዘላ እቲ ሚስጥር ተጋሂድዮ ኢሳያስ መራሕቲ ኢትዮጵያ ምዃን ንሜዳ ዘውፅትሉ ተልኾያ ነዚ እንቅፋት ዝኾኑ ድማ ክልቲዮም መራሕቲዮም ፈለማ ነብስ ሄር መለስ ንኢሳያስ ጉዳይ ኤርትራ ክግበር ብማል ቋንቋ ዝመሰረቱ ሕገ መንግስቲ ኣቂሙ ሞራላ ጥዋዓቢልዎም ብመቕጻል ድማ ዶክተር አብይ አሕመድ ነቲ ሕማም ረስኺ ዝኾነ ፌደራላዊ ቅዋም ክቐደል ኪሉ ንመንበረ ስልጣን መደልደሊ ተጠቒሙ ኣብ ገጻ ማእኸል ኣጻብዑ ኣውፂላ ክሳብ ዘሰዓት ወግዓዊ መስዋዕቶም ዘይተነገረ ምልምላት ግና ብውልቂ ሕርያ ኢሳያስ ጠፊኦም ከም ዘለው ዘይምርሳዕ ዝብል ኮይና እዚ ሕዚ ቆልዓ ብሻሻ ተልመዴን ፖለቲከኛ ነፋጥ ወዘተ ዝበሃለሉ ዘሎ ዶክተር አብይ ትማሊ ኢሳያስ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ከም ዶክተር አብይ አሕመድ መራሒ ምርካቡ ዕድለኛ እዩ ብምባል ተሰኒዱ ዘሎ ታሪኽ ይክብሉ ዘኻኺሮም ኣሎም እዞም ኤርትራውያን ወሲኾም አንድነታዊት ኢሳያስ ኣብ 1990 ናጽነት ከያወጀት ኣብ ኢትዮጵያ ናይ ሓባር መንግስቲ ምስ ሕወሓት ክትምስረት ንሳ ኣብ ቅድሚት ነብስሄር መለስ ምክትል ኮይና ክትመርሕ ኣብ ስምዕ በፂሓ ወዲያቱ ነይራ መሪሕነትን ሰራዊት ሻዕብያ ሕሕ ምስ በላ ነቲ ዕቱብ ጉዳይ ብዕበጦ ዕበጦ ደጊላ ናብ ኣስመራትያ ድሕሪ ዝሰዓበ ብምኽንያት ዶብ ብምኽንያት ኣይኩናታይ ሰላም ብምኽንያት እገዳ ንልዕሊ ርብዒ ዘመን ንህዝብን ሃገርን ጀውሒዛ ኣብ ዳዕዳዕድኽነትን ድንቁርና ነውሪዳ ኣብ ዝተናውሐ ጉዕዞን ኣብ ኢትዮጵያ ንምጽንባር ብስቱርን ጎድን ሰሪሓ ስምብራቱ ድማ ኣብ ህዝብን ሃገርን ከቢድ ነይሩ ክብሉ ሰነዳት ተወኪሶም ገሊጾም ኣሎም እዞም ኤርትራውያን ወሲኾም አንድነታዊት ኢሳያስ ኣብ 2014 ብራሻ ብሓይሊ ዝተጎበጠስ ግዛኣት ዩክሬን ዝኾነት ክሪሚያ ኣፍልጦ ሂባ ቀፂላ ንቑልዑ ራሻ ኣብ ልዕሊ ሃገር ዩክሬን ብወግዕ ደጊፋ እዛ ውጅብርቲ ስርዓት ብዛዕባ ሉዓላውነት ኤርትራን ካልእን ክትንክፍ ሞራላውን ሕጋውን ኣፍ የብላን ንምድንጋር እንተዘይኮይኖም ብተወሳኺ እዛ ስርዓት ዓድሃሎ ንዶክተር አብይ ብኦሮሞማን ኦሮሞ ናሽናሊስት ብምስፋሕፋሕን ክትከሶም ፍታና ስጊን ጠርዮም መስፋሕፋሕ ኮይንካ ሃገራዊ ኮይንካ መስፋሕፊ ርእሲ ክትውንን ፈጺሞ ይሕሰብን ኣብ መወዳእታ ዶክተር አብይ አሕመድ ንውድብ ሕቡራት ሃገራትን ኣብ ካልእ ኣጋጣሚታትን ሉዓላውነትን ግዛኣታዊ ሓድነትን ኤርትራ ከም ዘኽብርን ብተደጋጋሚ ገሊጾም ተጠቃምነት ሉዓላውያን ወደባትና ድማ ብሕጋዊ መንገዲ ናይ ምቕራብ መሰሉ ተጠቒሙ ጥራሕ ሕቶ ቀሪቦም ስለዚ ደፋሪት ሉዓላውነት ህዝብን ሃገርን እንኮን ጆኖሳይደር ኢሳያስ አፈወርቂ ጥራሕ እዩ ብምባል ኢሳያስ አፈወርቂ ንኤርትራ ክሓውሳ ክብል ሕወሓት ኣይኸውንን ስለዝበለቶ ከመይ ከም ዝገደፎ ዝምልከት ንናይ ኦነግ መራሕ ነበር ሌንጮ ለታ ተወኪሶም ሓቢሮም ኣሎም እዚ ኩሉ መረዳእታ ነቶም ምስ ኢሳያስ ኮይንና ናጽነት ኤርትራ ከይድፈር ክንስዋይና ዝብሉ ተጋሩ ደሞም ደመ ከልቢ ከም ዝኸውን ኢሳያስ ኣብ መወዳእታ ረሲዖምዎ ንኤርትራ ምስ ኢትዮጵያ ክሓውሳ ከም ዝኽእል ዘመልክት መርድዮም እና አሜሪካኖች በተለይ አሜሪካን ምዕራባውያን በአጠቃላይ ጫና ሲያደርጉ ነበር ከምትገነጠሉ ኢትዮጵያን ጠቅላላ ይዛችሁ ብታስተዳድሩ ይሻላል የሚል እና ፈልገው ነበር በተለይ መሪው የሻዕቢያ መሪ ያንን
ስራ ላይ ለማዋል ፈልጎ ነበር። ያልፈለጉት ወያኔዎቹ ነበሩ እና ሻዕቢያ የኢትዮጵያ ሽግግር መንግስት አባል ሊሆን ነው ብለው ተናፈሰና አንድ ጊዜ ሰራዊቱ ውስጥ የሻዕቢያ ሰራዊት ውስጥ ጉንጉምታ ተፈጠረ። በዚያ ሐሳቡን ቀይሮ የሻዕቢያ መሪ ሌላ መግለጫ ወጣ። ከዚያ እንግዲህ በጦርነት ነው ኤርትራ ነፃ የወጣችው። ብኻልእ እዋናዊ ሓበሬታም ወሃቢ ቃል ሕወሓት ብስምረት ዝተመስገነሉ ተግባር ከም ዝፈጸመ ተገሊጾም ወሃቢ ቃል ናይቲ ሚካኤል ኣስገዶም ምስ ቢቢሲ ካብ ዝገበሩ ቃለ መጠይቅ ካልእ ኣዘራርባ ብዛዕባ ኮይኑሎም እቲ ወሃቢ ቃል ስለ ሚድያ ፍሉጦ ዘይብሉ ዝብል ንኣፌታ ዝቐረበሉ ኮይኑ ንሕወሓት ዓብዪ ክሳራ እዩ ኣኽሲርዎም ውድብ ስምረት ይቐኒልና ክብልዎ ይግባም ከም ዝበለ ጅግና ኣብ ውሽጢ ሕወሓት ኣትዩ ንሕወሓት ዝቃለስ መን ኣሎ ክብሉ እዮም ገሊፆሞ ዘሎም እዚ ወሃቢ ቃል ሕማቕን ውድቀትን ሕወሓት ክዛረብ ጥንካርን ብሉፅነትን ስምረት ክዛረብ ይመፅዩ ክብል ዝገለጾ ዘመን ገብረ መድህን ሓደ 150 ነጣፊ ማሕበራዊ ሚድያ ትግራዋይ አንጻር ሕወሓት እንትተሰሊፎም እቲ ጸገም ናይ ሕወሓት በር ናይቲ ነጣፊ ማሕበራዊ ሚድያ ይኮነን ካልኣይ ስምረት ዝተባሃለ ሓድሽ ውድብ 150 ነጣፊ ማሕበራዊ ሚድያ እንድሕር ከዋፍር ኪሎም ወረቐትን ባነርን ክዝርግሕ እንድሕር ኪሉ ስምረት ከም ውድብ ይቃለሰሎ ማለት እዮም ክብል ሞጊትሎም እቲ ወሃቢ ቃል ስምረት 150 ነጣፊ ማሕበራዊ ሚድያ ከም ዘዋፈረ ምግላጽ ጽዒቡ ብወገን ስምረት ዘለዎ አካላት 180 ዝኾኑ ዝርዝር ሽማት ዘርጊሖም ናብዎም ክቐርቡ ወይ ድማ ኣብ ትሕቲ ሓደጋ ሕወሓት ከም ዘለዎ ክገልጹ ጀሚሮም እዮም እዚ ድማ ካብቲ ተሓሲቡ ዝነበረ ናይ ምፍርራሕ ዓላማ ስሒቱ ወጽኦም ናብ 150 ዝኾኑ ማሕበራዊ ሚድያ ፈጠን ማለት ነጠፍቲ ቲክቶከራት ዩቲዩበራት ወዲዮም እዮም ዝቃለስ ዘሎ ሕዚ ማለት እዩ ባነራት ስቲከራት ዘን ብሮሸራት ምፍታን ተጀሚሩሉ ሕዚ ጀሚሮም ብዘይካዝት ወሃቢ ቃል ሕወሓት እንተዘይሃልያ ህዝቢ ትግራይ ምብትታኑ ኣይተርፎን ምባሎም ቲዲኤፍ መን ክፋፊልዎም ሓድነት ህዝቢ ትግራይ መን ክፋፊልዎ ዝብል ሕቶ ካብ ምልዓል ሓሊፎም ብኹንነት እንትረአ ድማ ሓደ ፓርቲ ሃለዎ ኣይሃለዎ ብዘይገድስ ህዝብን ዓድን ቀጸልቲ ምዃኖም ስነ ሞጎታዊ ሓቂ ዘበለ ኮይኑ እዮም ካልኣይ ተፈትዎ ተፀለ ኣብ ትግራይ ነዚ ህዝቢ ከሳገር ዝኽእል ውዳብ እንተሃልዩ ቲፒኤልኤፍ እዩ ዝበለውን ናብ ዳግማይ ፅንተት ከሰጋግረና ዝዳሎ ዘሎ ሓይሊ ከሳግረና ዘይኮነስ ሰጊርናዮ ክንሓልፍ ኢና ዝብል ምላሽ ብሸነኽ ስምረት ክወሃቡ ገይሮም ሳልሳይ ሕወሓት መራሕታ መናእሰዮም ዝብልውን እቶም ላዕሎት መራሕቲ መናእሰይ እንተኾይኖም እቲ ሓድሽ ወለዶ ህፃን ድዩ ዝብል ሕቶ ብሸነኽ ተቃምቲ ኣልዒሉሎም ራብዓይ ሕጋውነት ሕወሓት ከይተመለሰ ኣብ ትግራይ ዝካየድ መረፃ ይህሉን ዝበለው ድማ ትግራይ ኣይትመረፅን ብምባል ካሊእ መዘዝ ከምፁልና ይሕነዩ ኣለው ዘበለ ኮይኖም ቢቢሲ እውን ነቲ ወሃቢ ቃል ኣጥቢቑ ሓቲትዎሎም ብፍላይ ፀረ ሕወሓት ዝቃለሱ 150 ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ኣለው ምብሃሉ ከምቲ መለስ ዜናዊ ዝሃቦ ምላሽ ግብፂ ነቲ ግድብ ንከይስራሕ እንታይ ክትገብር ትኽእል ከመይ ጌርናኸ ክንምክታ ንኽእል ዝብል ሕቶ ቀሪብሎም ግብፃውያን ክገብርዎ ዝኽእሉ ነገር እንተሃለወ ሓደ እቲ ግድብ ንከይንሰርሕ ምፍርራሕ ምብዛሕ እዮም ንምፍርራሕ ድማ ቀንዲ መፍትሑ ዘይምፍራሕ እዮም ግድቡ እንደጀመርን እንጨርሰዋለን ኢሉ ነይሩ ብምባል ሎሚ እውን ኣይንፈርሕን ዝበለ ኮይኑሎም ኣብቲ ድሕሪ መግለፂ ወሃቢ ቃል ብሸነኽ ደገፍቲ ስምረት ዝወፀ ብሕወሓት ስጉምቲ ክወስደልኩም እዩ ዝብል መጠንቀቕታ ዝሓዘ ዝርዝር ስማት ዘለዎ ኣካላት ዝሃቦ ምላሽ ሎሚ ኣብ ትግራይ ካብቲ ንትግራይ ዝመርሐ ኣብ ትግራይ ዘሎን ኣዲስ ኣበባ ዝኸደን ሓይልን ላዕሊ ገበነኛ የለን መራሒ ኩናት ትግራይ ኮይኑ ኩናት ትግራይ በትሕዚ ዘለዎ መንገዲ ክዛዘም ገይሮም ንእሽተይ ውግእ ዘበላሹ መራሕቲ ጋንታ ወይ ድማ መራሒ ሓይሊ ኣብ ዝቕፅዕላ ትግራይ ኩናት ሙሉእ ዘበላሽዎ ጠቕላላ መሪሕነት ግን ቆላሒሉ ዝረኣየ እውን የለን ብምባል ዘመንያ ግርምቢጥስ ኮይኑ ንሱ ዝመርሖ ጉጅለ ናይ እሱር ራዕዲ ብምልቃዕ ባዕሉን ጉጅሎን ካብ ተሓታትነት ከምልጥ ሰባት ክፈርሑ ይሰርሐሎም ነዚ ናይ መፈራርሒ ወፈራ መፍትሒኡ ዘይምፍራሕ ጥራሕ ክብሉ ኣገዲድዎሎም ኣብ ትግራይ ገበን ዝፈጸመ ብሄሩ ዝሓደ ረብሓ ብሄሩ ኣሕሊፉ ዝሓበ ዓዱ ዝጠለመ ወዘተ ብሕጊ ዝሕተተሉ መስርሕ ክልሎ ይኹን እምበር ቀዳማይ ተሓታቲ ዶክተር ደብረጽዮን ምስኡ ዝነበሩ ዝወፁን ጉጅሎን እዮም ጉጅለ ደብረጽዮን ምስ መሪሕነቱ ጌታቸውን ጻድቃንን ሓዊሱ ትግራይ ኣብ ዝበፂሓቱ ዘላ ብርኪ ንክትበፅሕ ብምግባሮም ብሕጊ ዝሓትት ደፋር ትግራዋይ ስርዓት ክሳብ ዝተክል ኩሉ ትግራዋይ ብመትከል ክቃለሶም ኣሎ ፍርሒ ስርዓት ኣይተክልን ፍርሒ ምልክኡ ዘንግስ ፍርሒ ዓዱ
ዘጽድፍ ዝብል ምላሽ ክወሃብ ኣገዲዱሎም በዚካዚ ኣብ ትግራይ መኸተት ሃልዩ መን ከም ዝመርሖ ኣይግበርዋ ክብል ዝሓተተ ፈታዊ ለውጢ ብዝብል ዝፍለጥ ደጋፍን ኣይትወደብን ኮይኑ ግን ንመኸተ ክመርሕ ከም ዘይኽእል ኣብ ሕሉፍ ቃልስና ርኢናየና ነቲ ወታደራዊ ዓወት ንድሕሪት ክጎስስ ዝገበረት ፖለቲካዊ ሓይሊ እዮም ነዚ ሓይሊ ዝመርሕ ዝነበረ ድማ ባዕሉ ዶክተር ደብረጽዮን እዮም ብስሩ እውን እቲ ኣብ እዋን መኸተ ብላዕለዋይነት ዝመርሕ ዝነበረ ኣካልን ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካዊ ድሌታትን ባህግታትን ኣንቢቡ ክኸይድ ዝኽእል መሪሕነት ኣይኮነን ወዲቑ እዩ ንቅድሚት ክስጉመ ይኽእልን ብኽብሪ ይኣክል ምባል ኣገዳሲ እዩ ክብል እዩ ፈታዊ ለውጢ ሓቲቱ ዘሎ እቶም ትባሊ ኣብ እዋን መኸተ ኣብ ላዕለዋይ ፖለቲካዊ መሪሕነት ዝነበሩ መራሕቲ ሕወሓት ብኽብሪ ካብ ፖለቲካ ዓርሶ መግሊሎም ካሊእ ንግዚኡ ዝምጥን መሪሕነት እዩ ንቅድሚት ክመጽእ ዝግባኦም ያኽለኩም ምባል ግድን እዮም መራሕቲ ጥራሕ ዘይኮነስ ዝጸንሐ ፖለቲካዊ ፕሮግራሞም እውን እዮም ከፋንው ዝግባኦም ጨው ንባዕል ኻይልካ መቅሪ ነገሩ ክብል እዩ ገሊጹ ዘሎ ወሃብ ቃል ሕወሓት ተዘይተመዝጊብካ ዝብል ሕቶ ካብቲ ዝሃቦ መግለጺ ቀሪብሉ ክፍተን ዝተርኣየ ኮይኑ እዚ ድማ ንስምረት ሲሳይ ዝኾነ ሰብ ኮይኑ ካብ ስምረት ምስጋና ከቀርበሉ ዝኽእል ወሃብ ቃል እዩ ተባሂሉሎም ሕዚ ኣብ ክልቲኹም ምስምማዕ ስለዘየለ እቲ ሕቶ ዋላ ሕጋዊ ሰብነት ናይ ህወሓት ንክምለስ ትገብርዎ ዘለኹም ጻዕርታት እውን እንከይሰመሩ እንተደኣ ተሪፎም ኮይኖም እቲ ሃገራዊ መረፃ ኣብዚ ዓመት ምክያዱ ስለዘይተርፍ ህወሓት ዘይተሳተፈሉ ኣብ ትግራይ ዘለው ናይ ትግራይ ፖለቲካዊ ውድባት ሃገራውያን ውድባት ንብልጽግና እውን ሓዊሱ ንህወሓት ዘግለለ መረፃ እንተተኻይዱ تقبلوا ودو زتحمت نقال سلنا انت دا زي مصيخه نمنتاي عنا زغلل يخون يكوزلك كايد يقولنا نقبلن كيزلك كبراتن كبرانن حدشتن اقدسن حبريتات ازيوم يመስሎም لايك شير سبسكرايب مغبار سلتكاتولنا ازينا نمسكن